استاد اچني ٿي ڳجهارت. ها سائين ڀلي اچي ته ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏئي. آ ڳجهارت چئي ٿي مال جو ڏي شهر جو نه ڏي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو کير ڏي. بچ. مکڻ ڏي مال جو. اڃا بچ سائين. مال جو ڦر ڦلو ڏي. بچ. مال جو اڌ ڏي، نبورو ڏي، مال جو نبيرو، واپار مال جو، واپار. بچ سائين اڃا بچ. واه سائين واه، مال جو ڏي، شهر جو نه ڏي. مال جو ڏي، شهر جو نه ڏي. مال جو رسو نه ٿي چوي. بچ. مال جو اڳياڙي پڇاڙي نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. مال جو توڏو ڪنواٽ نه ٿي چوي. بچ. مال جو سائين ڪو ڦر ڪو گهيٽو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. مال جو ڪو ٻيهر ڪو ٽيهر نه ٿي چوي مال جو. بچ سائين اڃا بچ. مال جو ڪرو نه ٿي چوي ڪرو جا ٽٻو مال نه ٿي چوي ٽٻو. بچ سائين اڃا بچ. واه سائين مال جو سائين ڪو وهڙو ڪا وهڙي نه ٿي چوي. بچ. مال جو سائين ڇيڻو ڪو ڄر نه ٿي چوي. بچ. مال جو ڪو اٿڻ ڪو ويهڻ ڪو سائين چرڻ ڪو گهمڻ ڪو مال جو سائين آرام ڪو ننڊ ڪرڻ مال جو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سگهڙ واه مال جو شهر جو ڏي مال جو نه ڏي. شهر جو. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي سائين ڇا ٿي چئي مال جو سائين ڇا ٿي چوي مال جو سائين ڪو اولڙ ڪانه ٿي چئي اولڙ ڪو سائين ڪانگڙ نه ٿي چئي مال جو. بچ. واه سائين واه مال جو ڏي شهر جو نه ڏي مال جو اوبر نه ٿي چئي اوبر مال جو. بچ. مال جو ڪو سائين گهمڻ ڪو ڦرڻ مال جو ڪو سائين شوق نه ٿي چوي. بچ. مال جو ڪو رنڀ ڪو رانڀا نه ٿي چوي مال جو ڪو پيٽ ڪو ڀرتي نه ٿي چوي ڪو مٿي سور ڪو ٺڪاوڻ نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جو سائين ڪو نونهن ڪو نه ٿي چوي نونهن ڪو وار مال جو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. مال جو سائين ڇا ٿي چئي ڪو ڳاڙهو ڪو بگو ڪو ڪمرو نه ٿي چوي مال جو ڪمرو. بچ سائين اڃا بچ. ڪو جهرو نه ٿي چئي جهرو مال جو. بچ. واه سائين واه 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 ٻيو شهر مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. شهر جو نه ڏي سائين ڇا ٿي چئي شهر جو ڪو سائين دلاسو نه ٿي چوي. بچ. ڪو دوکو ڪو نه ٿي چوي ڪو آسرو نه ٿي چئي آسرو نه ڏي. بچ. اڃا بچي. واه سائين واه شهر مال جو ڏي شهر جو نه ڏي شهر جو ڪو سواري نه ٿي چوي سواري. بچ سائين اڃا بچ. شهر جو ڪو سائين کلڻ ڪو بند ٿيڻ ڪو دڪان نه ٿي چئي ڪا گلي ڪا بازار نه ٿي چوي. بچ. واه سائين واه مال جو ڏي شهر جو نه ڏي مال جو ڏي مال جو سائين ڪو واپار نه ٿي چئي مال جو ڪو سائين کڙ ڪو مکڻ نه ٿي چوي ڪو لسي ڏڌ نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جو ڪو کنڊو نه ٿي چئي کنڊو مال جو ڪو ٻڏندو مال جو ڪو چوڳو ڇڳو مال جو ڇڳو. بچ سائين اڃا بچ. واه سائين مال جو سائين ڪو جوان ڪو پوڙهو ڪو ڍور نه ٿي چوي پوڙهو ڪو. بچ سائين اڃا بچ. ڪو پڪو مال جو ڪچو ڪو پڪو مال جو ڪو ڄائو ڪو سائين کپيو ڪو وياميو مال جو نه ٿي چوي. بچ. واه سائين واه مال جو سائين ڇا ٿي چوي مال جو شهر مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر جو نه ڏي. مال جو ڏي شهر ڪو ڳانڍيو ڏي ڪو مال جو ڳانڍيو. بچ سائين اڃا بچ. ڪو چڙو ڪو سائين چنگ نه ٿي چئي مال جو. بچ. واه سائين مال جو سائين ڪو ٻج ڪو نج نه ٿي چئي مال جو ڪو سائين ڇا. اتر گهاڻ گجار ته ڀڳي the نج. مال جو نج. مال جو نج. واه سائين واه واه سائين واه سهڻا سائين گجار ته کي سڌو ڪيو. ها ابا گجار ته بلڪل سڌي ٿيندي. سائين مال جو ٿئي نج شهر جو ٿئي ڪسو چي ٿي نج ڏي پر ڪسو نه ڏي. واه سائين واه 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 شهر جو ڪسو. شهر جو ڪسو. مال جو نج. چي ٿي نج ڏي پر ڪسو نه ڏي. پر ڪسو نه ڏي. معنيٰ ڀاڙيو ڀتو نه هجي نج هجي. مال جو نج. واه سائين واه جيئن ته پيارا دوستو هي تمام سٺي ۽ سوڙهي سوکڙي ڏني روشن پاڪستاني جيڪو تمام خطرناڪ سنڌ جو نالي وارو سگهڙ جو ائين سمجهو ته پٽ آهي ۽ جي توهان کي وڊيو سٺي لڳي هجي ته براء مهرباني هن اسان جي ننڍڙي چينل کي سبسڪرائب ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.